ሆፕ ቻናል ኢትዮጵያ። ሰላም አምላኽና አኻትኩም ይኹን ኩብራትን ኩብራን ተኻተልቲ መደብና እዚ መደብኩም መደብ ትምህርት ሰንበት እዩ። ሎማዓንቲ እቲ ራብዓይ ትምህርቲ ኣብ ዘፍጥረት ምዕራፍ ሽዱሽተ ዘድሃበን ዘተኮረን ብሓንሳብ ኮይና ምሳኻትኩም ከነፅንዕኢና ኣብ ዘፍጥረት ምዕራፍ ሽዱሽተ ንረኽቦ ናይ ዛንታት ናይ ማይ ኣይሂ እዩ ዛንታ ናይ ኖህ እዩ። ሎሚ እውን ኣብ 21 ክፍለ ዘመን ንነብር ኣመንቲ ዝኸውን ትምህርቲ ኣለዎ። ሎማዓንቲ ኣብዚ ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ዝርከብ ስቱድዮና ብሓንሳብ ኮይኖም እቲ ኣብቲ መፅናዕቲ ክዋስኡ ወይ ከዓ ክሳተፉ ክልተ ኣሕዋት ኣለዉ። ብኢድ የማነይ እታ ኩሉ ግዜ ፍቓደኛ ኮይና ተገልግለና ሓፍትና ሰላም ኣላ ሰላም ናቱ እንኳዕ ድሓን መፃኺ። ብኢድ ፀጋመይ ከዓኒ ሓውና ሳምሎ ብዙሕ ግዜ ሃረር ዝብል ነረ ምሳኻ ኮይነ ክፅንዕ ሎማዓንቲ ከም ሓደ ዓብዪ ክብርን ሓጎስን ኮይኑ ስማዓኒ ምሳና ስለ ዘለካ ሳምሓ ወይ እንኳዕ ድሓን መፃኻ እንኳዕ ድሓን ፀናኻ። እቲ ቅድም ኢለ ከም ዝነገርኩኹም ራብዓይ ትምህርቲ እዩ ዘፍጥረት ምዕራፍ ሽዱሽተ ኢና ንርኢ። እታ ዋና መዘኻኸሪ ጥቕስና እትርከብ ኣበያ? ማቴዎስ 24 ፍቅዲ 37 እሞ ክፅለልና ዶ ከተንበልናበባ ከምቲ ብዘመን ኖህ ዝኾነ ብምፅዓት ወዲ ሰብ ከዓ ከምኡ ክኸውን እዩ ዝገበልና ዶ ሰምሓ? ከምቲ ብዘመን ኖህ ዝኾነ ብምፅዓት ወዲ ሰብ ከዓ ከምኡ ክኸውን እዩ። ስለዚ እቲ ምፅዓት ወዲ ሰብ ንክንርዳእ ሲ እቲ ዘመን ኖህ ምርዳእ ብጣዕሚ ኣገዳሲ ኣገዳሲ እሱ ኢና ክንገብር ማለት ኢሎም እሱ ኢና ክንገብር ሞታ መዘኻኸሪ ጥቕሲ ሓውና ሳሚ ካብ ዘንብበልና ንስ ከዓኒ ፀሎት ተገበርክልና ንፀሊ። ሰማይን ምድርን ዝፈጠርካ ኩሉ ትኽእል ብርኹን ሕያወይን ዝኾንካ እግዚኣብሔር ኣምላኽና ስለዚ ግዜ ዝነመስግነካ ኣለና ኣ እግዚኣብሔር ኣምላኽ ብቓልካ ክንዘራረብ ተኣኪብና ኣለና እሞ ምሳና ክትከውን ብመንፈስካ ውን ክትገልፀልና ንለምነካ ኣለና ብሽም የሱስ ኣሜን ኣሜን። ኣብ ዘፍጥረት ምዕራፍ ሽዱሽተ ሓደ ነገር ኣሎ ንሪኦ ኣብ ፍቅዲ ሓሙሽተ እግዚኣብሄር ከዓ ክፍኣት ሰብ ኣብ ምድሪ ከም ዝበዝሐን ብሓሳባት ልቡ ዝሕልኖ ድማ ወዲ ክፉእ ጥራይ ከም ዝኾነን እንዳገበረ ርአይ እግዚኣብሄር ከዓ ንሰብ ኣብ ምድሪ ብምግባሩ ተጣዕሳይ ብልቡ ድማ ጓይ። እዛ ጥቕሲ እዚኣ ከንብ ከለኹ ሲ ብጣዕሚ ስማዓኒ ነገር ኣሎ። ብፍላይ እቲ ረአይ ዝብል ቃልሲ ቅድም ኢላስ ኣብ ዘፍጥረት ማለት እዩ ኣበያ ትርከብታ ረአየ ትብል እሞ ሽዑኡ ኣምላኽ እንታይ እዩ ርእዩ ርእዩ ኸ ከመይ ዓይነት ግብረ መልሲ ዝሪኢ ኣክሽን ከመይ ዓይነት ስምዒት እዩ ተሰሚዕዎ ነይሩ? ሕጂ ካብ ዘፍጥረት ምዕራፍ ሽዱሽተ እንታይ እዩ ርእዩ ካብዚ ኸ እንታይ ኢና ክንመሃር ንኽእል ዝብል ተተዛረሩና ንፅቡቅ ኢለ ዝሓስብ ሕጂ ትናትኩም እቲ ግዜ ፈርስት ሌዲ ስዶ ንግበራ ሳምሓ ፈርስት ሌዲ ከምዛ ዘንበብ ካልና ኣብ ዘፍጥረት ሽዱሽተ ሓሙሽተ ተርኢና ሲ እግዚኣብሄር ከዓ ክደግማ ማለት እዩ እግዚኣብሄር ከዓ ክፍኣት ሰብ ኣብ ምድሪ ከም ዝበዝሐ ብሓሳባት ልቡ ዝሕልኖ ድማ ወትርክ ክፉእ ጥራይ ከም ዝኾነ ረአየ ይብለና። ሕጂ ረአየ ዝብል ኣብቲ ቀዳማይ ትምህርቲ ሰንበትና ከም ዝረአናዮ እግዚኣብሄር ሲ ዝፈጠሮ ኩሉ እንዳረአየ ሲ ፅቡቅ ከም ዝኾነ ረአየ ይብለና ነይሩ ማለት እዩ። ሕጂ ኣብታ ናይ ዕብራውያን ቃል ክማ እንታይ ኢለዋሎ ቶቭ ኢልዋሎ ቶቭ ከዓኒ ፍፁም ፅቡቅ ከም ዝኾነ ስረአየ። ሕጂ እግዚኣብሄር ዝፈጠሮ ነገር እንታይ እዩ ነይሩ? ፍፁም ፅቡቅ እዩ ነይሩ። ሕጂ ግን ሰብ ናብ ምድሪ ብሓጢኣት ወዲቑ ናብ ምድሪ ምስ መፀ እቲ ዝገብሮ ነገር ኩሉ ኣብ ቅድሚ እግዚኣብሄር ክፉእ ከም ዝኾነ፣ ስለዚ እግዚኣብሄር ዝረኣዮ ነገር ስንታይ እዩ? ክፉእ ጥራይ ከም ዝኾነ ረአየ። ሕጂ ኣንጻር ናይቲ ፍጥረት ማለት እዩ እግዚኣብሄር ንፅቡቅ ነገር ከም ዝፈጠሮ
حجگن نیسبا کایدگن کفو خمز خونه به حسابات لب زحلنا کلو خا تکم زخونه کفو خمز خونه اگزیبر کرو خاله این هندو حجی کل تا انت آرنا گرات نر ایلنا مالتی حجی ابز خان تاین ری اگزیبر کاس کم ست عسه نسب سلاز جبرو ست عسه یبلنا مالتی بلب خا جوهای یبلنا سلاز ابز نری آنا گرسی اگزیبر سی نسب سنا زعل ما ایکنن فتیرو ویکا بحات اتن خمرال سه کنن جنسب بحات اتن بخبات اتن کمال لس کم زجمرم و اگزیبر کانی سب مجبورس کم ست عسه از یور ما کم زجوهای نگرنا مالتی اب زمان زینا خا بزعبا نه نر مالتی نه زبحال سب عین اگزیبر دفرح سب عین کم زنبر مالتی اب زوال دوزی نری سامحوي تتعست بالكال كالا با اجي اغزابير كانسي ايت عسنكا زبلكا قالال باف سامويل استزربه متعس مالتاي مالتي مو متعس مالت انتايو تغرينيا تعسا تعسا هو تعسا مالتي من البات قال بقالو باب تغرينيا انت رينايو هذا فصامي ملكو مالتي كابت تعلملو علامه وصاي ابز خدل اوان بتي دحرواي صعب فصامي زي محغواسكا مغا نافتي زنبرو نخملس دري خمزي بخام خونه اتبرو نغرات الله بخام خونه كم زخوينو هجي معاسي فطر زي فصامي زي دحري كاب حاده طبق فصامي ناب غوغو زخون فصامي ناب زخ خدل اوان زي فطري منالبات ابتي تغرينيا زراربا معناتي تطاعسو تطاعسه معنات بمزحتك زي غيغام زكبره يسب حقي تطاعس هجي اذا متعسن زي ابشيرن سي كما يكون حال حرسيبات كوم غيروم حاسبون ديو هجي زي ابشير ايتعسن نبللو عاب مخنات فصوميو بسرحوس ايغاغني هجي تطاعسه يلو خان موسى صحفنا بخمينا كما خاطردا يا هجي منالبات ابزي حاونا سامي تترغوامي نايز تبرتسنبت بو غيرو غريصلنا الله ابزي تحاسب كن قدميو نافتي حساب مخناسي تتوسي تبلا مزح قدسناسي كيتعسي سبايكو سبايكو ينلو متعاس نايمن نايسبي نايسبي كان تي كتقل صناخا اغزابير اقديمو نغرات مدبي حجي انا بخلتش نكر يريو املاح اذا تعاس املاح يكون بالبروغرام سبكن ايوا لذلك كلت بارتي يوم ابزي زلو متعاس كم تاتا تقصتو لنا نايسابي هجي عملاخ عب نايساب كونتات عب نايساب بصحيت ايو ازي نقر زي كم سخونة موقع ازي بزي عبتها تقاس عن نبلا سلنا مزيا سلنا مالتي مبر اكزابير بات مدوه كونة سابنا اكزابير عملاخ مدبات تبو مدبات بزوح عبالاشيو كخوو نخيري كين اكزابير بقوسي يقوهي ايوه يحزن عبنت ابزي انت يزبل حسب توهيبنا لنا اذا حزن ناكهام تبل ناي برايست قال ابتا نوكه نوكه زبل ناي نوسن ترغوم زلوا نو ترغوم انفلطاينا مصننا تبل ابز فطرت حموشته فود 11 تشعتنا لا تحسب نوح نوح حموشته 11 تشعت سو يدخل بالك حموشته 11 تشعتن غير 11 تشعتن ابزا اغزابيهر زرغما مدري خابزلو عيونان كاب صعري ادنان اذا خطان عنا ايو الو سمو نوحو صح لذلك كمو كبل نوح ذا شمي باي سوم نوح جي سمو مصننا ايو ام مصحف قدس قال شم الله بارناباس تبل ناخ تقس كله ود مصننا الو خا ترجمه ولفتي صحفنا من البدا ابزا حساب زيا كن اذا عمل اذا دم عملخ نزي كفاءات زيز حاو قبرة ملسي كلتا قد ستاتات هاللوغو عانتين تقصصان هنا نزي حساب بتحادة ناب تفاءات زمرها نايفردي حساب زلو قزتا خون كلو بتحادة شانه دماء اتي زي حاو قبرة ملسي نام مدحان كالوت زمرها تسفا مصنعان محرتن زهابة زمسان زلون يوم عالتيو سلزين كم زي عبزتا قليو زلو بشانه املاح نزلو نقلات يقولون سبات سي اتي تصحفن كوم يدلو
كم سب كم زي كونم أنت خفلت إجزاء بيرسي زدت عاس أملاخ هاي كونن جن بزح سب مدب أملاخ أتي زبالة شو نجارات هاللو كم زي جنري أزلنا إجزاء بير أنت يجيرو إجزاء بير أنت يجيرو أب كندي متعاس متعاس سي كال عنزاون هاللو جن أنا نعها ناتكات عاس خد عاس خالي ناتكات عاس بخا إلي يعني أنت بخا خمسة تذكر برسي ما حشو نيرو زبلي سلزي إجزاء فيه كم أبزي أبو تاجي نيرو كم زي عينة نجاراتيو نسبسي إزي أنا زي قمت كل مدى بيحشو نيرو غني الله سامحوي يعني ما حك مالت كم قلوت مالتيو كم قلوت كم حك كم نبور نجارن أملاخ أنت هاي قبرني أي تعسن نمتى إذا يتعسن تحري له أملاخ سلا صغوني سلا زي كاكا بسرحو في تصوم سلا صغوني مالتي أبزقين تتعسن زبلك عال ده دحري كو أروب أبرح بلواندي بلو بخاء تاك خونا قوهاي إزي تي نحنا من تان كرد أنا بتناتنا عنقان بتناتنا رديتنا اللي بتحف كورس تتحف لنا هجي أملاخ سي بناي سب قانقوا يزغل زلو ز املاخ زي زي تعش تفصوم زخون املاخ بناي سب قانقوا سلازي نعانا يزرد انا حجي تفصوم زنبره سرعه تفصوم زنبره ناي فطره سرعه بخال فطره انت ابتريو صبو ايلو ابز خاريو دا خوينو حزينو سلازي اذا سمعيتو زي نعانا بزرد انا ملكع من تانك غلط زت تصحف ايو تبلناسي بزح إذا خيط نجاري لا إذا حسب أجي أب زفتت معرف شو دشته كله آخر مات خد ناس كافر عصر تسلست جميل زول خلنا بقول له عملاه كأن نهبله بسرم مدري عملت عملي أمو موداتا كله سجع أب كلمة بتحه نود ما أنا مستعمل مدري خطف أمي نأخا خاب أم غفير مركب سرح نتا مركب كفلتات قبر الله وشتان قدامان كعب قطبان لقلقة كمزيخ أقبره منح تا مركب سلسة مئتي أمات مكفحة حمسة أمات قمتا لما سلاسة أمات يكون نتا مركب قاب لعلي أمات زقومتو مسكوت قبر الله عفدقاء تا مركب دما بقوة قبره تحتين كالعين سالسين دربي قبر الله ما أنتي أب تحتي سماي هي أو تنفاس زلوا كله سجاه تفسي نور ما أنا ماي أهي نام مدرخ متسيمو عم مدرز زلوا كله هو موتيو مسخة جنا كده أنا كأومي نسخة مسخة دم ما دك خان سب إتخان استي أنا استدك خان نام مركب كتعتو إخا مسخة بهوت ما أنتي ختحلو ومن دم ما أب كله هي أو كاب سجاه زبلك ككل تخاب كله عينت نام مركب أتو تبعتين أنا استعين يخونه نسخة بهوات من أنت خت حل ومسي أب عواف بب عينته كاب إنسس بب عينته أم مدري لمم كاب زبلو بب عينته جركا كاب زخونة عليه كلتن أبخا يتو رح رايح غير سان كلتن تعتمد نهدم ما كم أجبره كم تيجي أبيه رز عززون نخلو نجر كم أجبره هجى أبزي ات خسر راح زبطبقه أنت زقبر زقبقه، أنت تلمي، تبلان، كمان يخو متخلون ري، كابز جابيه، زي أبى سام بقص، أنت هاي تسمعك، أنت هاي تماهر كابز جابيه، ما تشم، نعم حق ما يمرني، أنت هاي تسمعك، أبى استقبلنا إجزابيه زريكة، تامر كابس بقى قمتها كل نجار تلك عا قفها كل سعك إنه نجرو خلينا نري، فجأة زخلو ما يهاري موسي. نهم سبيت سوون كده حن كلنا ندري برجت أجزاء غير ولا كم خي جبرون كده حنا مخالين يروكن صراحة أملاخ تتقبب أملاخ سير إيه كمالتي كابز قال خات مهارخة ناي نهف قدامي نتير إيه كمالتي نهسي قدم حجي زناب زني بيفلتني في تقوانتي قلنا بفقدو كم تجزاء غير ده أزوز غيره سلامي صراحة كلنا تناي نه نقدر فامو تناي نه نقدر فا تناي نه كحطو ببتلا إذا حطوكم زلخو مجن مرة عبتنا أجزاء غير نمتع استحاتت تا خابك زابير سي انت يا نمهر تا تصبب الكن اللغي تا تصبب نمهر
كان خاني ما اغزابير كرمتي ناب تكبر نغرات مقياروسي تاع حساب كم حساب كوتو خلون ري حكي اندغنا بزعبات تلمي شوف راحت غزي نحنا اي بلان اي نكبر نحل حد غزي مش سويلكا ناي منبار نغرا له ورغي بزعبا بلان كتمص عند حركينكا وانت مس منفس قدوس تي خخت باسنا زمصو نغرا له كريستناس كمزي كابلان وصاي وصاي سويلكا تراي بمنفس مملاسي كمزي سويلكا ناب قيد بتخ قيد بتخ كابي يمشي وازا تغرينيا بتخ قيد بتخ مخانيو غيروم يمزريو ابزي اكن كابلا خلاصي انتين مهار ذا عباي توسخي نغرا لك دو سلامي ان ويس انا مليشيه هو ملس كان خا املخ سناي طببنا يمسو علن كمجمري املخ ولا تنسب زهبو طببسي كاوز منجوي مالتي اوكي سلازن اغزابير زچون قيلن ولا اتناي ز فطرتون ترينا سيت اغزابير دغبرو نغرس بطبب سرعات غيرهم زغبرينا ندري ولا تي افطاطرانا نبعل بترخل خاسي كل نغر سرعات كم زلو طببنا اغزابير نبعل سزاري بي حجي ز خالك كمتناي نحنا تفطرو هم خافت مركب كاني اغزابير كا بلكع غيرو كار يخلون انه هنا ندري تاني مدحن حسابك خمنيا كمنيا متي تاني مدحن حساب تراكي كو تراكي كونسي اتا سبا زدحنوا لا مجد خزدالو من اغزابير من الله تبو الله سلام تا كبغوي معلك سان محز حزات الله اوه طببسي بكل شنخاتو ابز خلت عين الطبب هنا زلنا هذا ميكانيكال هون مالك تي تا مركب تسرحت له امه سدردو قللو بعاقن غون بغوني معصو غبر الله يلو متا غون غبرات معصو غنا ملجي كتم بباخله انت تساله نيره بخمي اقامه تاع كل خمس خونه سلازي طبب سي بخلت شنو حالو ابزي اجي اغزابير سي نمجمر تاع غزي كل سر هزي نغير سي نمجمر تاع غزي مخا وقنا نيره كم ببو خصنا كل خسي وقنا نيره 30 عمت مالك ندي مالك الا اب غزا ندي نيره شو تاع غزانا ريا بزي 4 متر شمونت امت كتكون تخليها الا با كمتي نايت مالي كصنع خلوه غيره تاع سئلي نايتا واي غزفينا تاع مركبسي اكستاجيرو يفلتني لذلك سب كمزي عامسله غزوف مخاني مجمر تحكيزي استغبره ها كغبرسي ايكلن ينير اجي بغزفا يكون دغنا دما اب اماي سي شتتتتيلا كتكيد استغبره مسرحاس لبطو بقطران لبطو زبل صحف نركبينا منالبات سويتات مستناي اب موسي سي اديو كتحب كاب غبصان كتحب كلا زقمتتو زقمتتلو كستاي سنتاي دو زل مصحف كل ستات تخكل قرسي الله غن مز تمساسالي نغرات الله حجي تذكر يا رسولان تيكابو ديو ادلوبس هو تي ناي تغرينيا امبري اب موسي استحابت له هو اب تاش مسرحهم هوني ايوا تا قال طلعتن الحجي بزو حجي فلطا قال يعني را حجي سب كما عينك نغرات نيش تني كسرح يا خالي زنبيل هو اب زنبيل تقول لا صافي زنبيل هو اب زنبيل غيرات تقول زي ام حرينيا كنبب كلهو ويسمع كلهو كرچات كرچات تقول تكرچات تسرح له كستايل تنانيكا تعبيو كلهيون قال كستايل بزعبا قطران تزري بولو تقطران انتايو تي لومي قطران نولو دو هون قال مل ابزبلون قرب كيرن يا رجل بزو خونه ناي اغزابير املاخ طبب ابو طرح زبقا زي كونس كابو تبغيسنا اسكن رايو ناي سب طبب نرايو سب طببنيا لومي سرح زلو مركب نرايين زين وورشيب بحالا مراقب نرايين كما يجيرو كم تسرحا قال مل ابزي كستاي اندحر رينايو ازي زيركا زيركا ابي يوسدنا افتي اغزابير املاح نسب زحابو طبب خيدي دحر قال حساب كن مزينا مچم مزي معناته اغزابير زحابو زغمطو طبب
نمجزابير نمدحان زق متقوم تبب كميلو كم تبلا شوي أبزن الرئوز اللي نازيب كلاينت بيعطينا تبب كبلنا تقصص أني خطأ وانا قد داسي النجار نايزي حساب نمدحان منشي زهونة زيابير تبب يوم عملاقي أبتا فود عصر سلستسي عملاقا ننوخ بلو بسرم مدري عمز عملي أمو مود أتاخل نسقة أبكد ما يبز حيلو إنه هدما أنا مستعمدري كتف أم إيه إلو عمز عارف كده أنا بشنخ عملاق زي كان زي ود زخوان وز زوال أنا جرح كتر إيه كستاي ودين مع بنت يسوس كرسوس نتاع فرخ رخ بالله إلو زخدا بلس رقيموه نتوم لكم زامرتو سترينج نجاري نيرو أتي زبارخ ناي فقر زرباز الزرب زنبر تحب حبي سي ناي مرقم قالت كباخ تحرقين فرعي رخب كل كله لسن بدي حجي ناعي حد حساب زمت قالي كري اني سخالة نزي كم زبالهم سبال عندو يخزن بمنا يستايلو سب بلبو زحلنو ورتق كفوق خمز خونا رأي حجي اكزياب هير عابزي انترفير جيروج اكزياب هير نسب فاتيو انترفير كمزين تزي كبر نيرو حجي هنا زلنا يا زي أن رئاسة لنا نعم مدحان نكر نعم مدحان تاريخ بمولو نبرة يا نبرة مخونا يا مخر جزاب هير نسبات كميه كان رحنو كم زي حسبة قال نزي كم زي زبالة سب يواد حنو بقعد تحساسبو ورتك كل شيء كفوق زي نبرة سب بلبو زي حلنو ويلو بشم جزاب هير لبي زري بلبو زي حلنو ورتك سلزي نابزي خفات ارزي نايك فقات عزو بس أحلو كابو خاء أي كتصلني لك تصفى زي تقبرنا أي كتصل خيلي مو عم تصحف كل سجى تجلس أن كن قمته زي نخيل كالك كفونا قراتن كمس يخيل نيرو هون تيجي ودوها بيلو نزيك كفو أذهب قن تيجيرو كدحنا بلانا وجيك زي حاسب تبع مخيرو كتجير خد حواي لزي زي بتعامي بس بيل لا بحكي مالت تي مدحان بتسكأيو زبل أستمروسي نحدش كده عن كيكونس هم جمرك سع مود أتاس مدحان بتسجعي بزيها بيهريو محزن ندعنا تكبر كله نجار كبروا مالتي تي تتعس هذا بالرينا لنا أملاك كم زقوا حيرينا لنا كن أفقر شو مون تتأتبل ما أعرف شو رشة سلامين تأتبل ما أعرف شو مون تفقر شو مون ما أعرف شو رشة فقر شو مون نه جناب كن مجزابير موجس رخبة. عم كن مجزابير موجس رخبة زميلي. تأجر رخبة. هجي بتأجأيو. أتي نه ون عم كن مجزابير عم لحدون خب بسرحو أيكونه. هجي أتي نا مدحان أتي تعت حمركب. كن ذي أخو الناس. نا مدحان ما قد يعني أنا مالتي. هجي نزلنا خرستين. ويتنام حين يسكر صوص نزم مركب زي وكل تبلنا عين الجاكة. yes. متى جابير عملك عب زبن زي زد دالولنا. in fact عب زبن سرحيه وسنزل على مزقوله تم سالي تاتينيرو. سرالي توان أكل جناي مني. نقول تا يسكر صوص ينيرو ماتي. هجي نا إسمير الدالي عزن ورك حطونا بخمة على ما نتيو سلامي. هجي جابير كم تاز بالكات بتقبو بتقبو. سامي كلتين فريلنا لو تمكاني كالز خونة تاني بزعبات مركب عاو انريو وعالو يتي انجينر كوينو كل نقر تاش مجيروه لدحريو قن تي كسر حوزة لو حانات خامني خون تخول لا مني تحساب ناي منع ناي كسي قن عبز حساب زخاني كواسا تعدي مزولة مني نوهي اسي حجي اسي احزن لي انت كم سبسي انتي ترقم تبكي اما داخل تقول نجر حاسبوه بعلو خسر رحم سكا على مكان بعلو خمان بقالا كم تصوم سكا على قن من تقوي عوالو نو تقوي عوالو نو كعا قبل كم تيك زي عبي هير زي عزوزو نخولو نجر كم بقابل خابلنا زي أحد سريكا ناي نه إمنة زارينا. تخيل.
كنت أقدم نازبلنا ما أذكر محد زينة برا نجرسي نهون كنت أراد أروم خالني يروكن نجزاير بأمنة تقبلو مركب كسرح كلنا نري مالتي ولا فتون دسب كنا برا جزي ونه طريق خياسي نتهم سبات بأمنة نخو ما تزيد عدوم منير بأمنة نخو ما تزيد عدوم منير جن صم تيجون أي تقبلو نهجن نتي نجزاير فقط كقبلو خلينا نري سلزي أبزرينا ناي نه أمنة تقبل اللي بخمس نبرو تأزاز خمس نبرينا نري مالتي لك أخمت نحن مدحان كأخم إيمانتي لك كم زنوه بأمنة أنا مركب عاتي زد حنا نحن بأمنة بكريستوس كان عمن كلنا ناب تمركب نعطوا لنا ويكاني ناب يسوس كريستوس تقبلناه ناب أبوخا كان قرب عدنا نركب علينا مالتي سلزي زنا جرزي تي ناي أمنة ناي نوه يزر إنا مالتي قال خاب زر إنا خاء أبتيا رب اختبلات أنا حكى مالتي تي زي وحج تايت بان وحج اللي واحد سي ما قطعت ترى يكون زير انا ويك اني تي زابر سنمتين كل زفطور نغرات في وترى يكون كم سامز بالو مالتي او انت نري محرات اغزابير ونرينا مالتي نسبسي طغلا لخطفو ام خاله نيرو اغزابير حدا نغر كيترفه كن ولدنا يسبق قصل سلازلي اغزابير ننوه كغدفو خلو ويك انا ننوه موغو ساب قدميو كراكب كلو انا نري مالتي سلازي تا وحد سي كما قطعت ترى زي كونس اغزنا اغزابير صقا نا اغزابير مسب كل وزدل زبدنا وسير اينا مالتي قالخ اني ابزن ريخه انتي تناي مسرح نغر نوخسي مركب كسرح كلن ري كاب تزاز اغزابير تقبلو مالتي تتزاز كاني انت يرينا كم زعنتو يزنبنا مالتي استفال لي عينت انسسات كتخلو اندغنا دما انستاين تبعتاين غيرو كتخلو اينا نري مالتي استفال لي انسسات اعواف سماي اندغناون سبون يروي مالتي نو مس دقو مسبيتو كتخلو نري مالتي سلازي اغزابير سنتي ناي قدم زعنو نغرسي انت كبرو دلي كحدثو ايدلي مالتي تزفطرو نغرسي از نغر يفطيرو اغزابير مش انسسا فطيرو سف فطيرو إذا نجار زك أما جمرة خمسة فترين عن رجن بسنك كفأت سب كل نجار خمسة بلاش وين عن رحجي دحر ماي أخاك زابير زدل زلون تايو حدش مدري نخفتر مالتي كل كفأتي نخطف فيك زابير دالي مالتي سلازي نز نجار زي ننوه كأتيلو كزوج خلنا رج مالتي كاب تبعتين كاب أنستين دا جبرة ما مريت خنا جرو خلنا عن رج مالتي حجي أبزن تير إنا تتسأجنا زابير نسب سمع عارخ عندي كم زخبر وكسافيري زر إنا قال أعد النسب كم زهاو إنا ندر إمالتي أو من الله تقولي زكي أو قال هاي سجر كخلخي أتي قال أخا زار بي خلخي مثلا حسابي أتي ملكوتاوي حيل سواوي حيل مت ملكوتاوي حيلي شير قواري موانو أملاخزي أفت سودينك زخون سرح أملاخزي ذات سات مخوالنا أبنا تابزفتر مجمر تاخن كنري خلنا سي قرومن دنك المستنكرين كيف مسفطرو معناتي كم تسرع انا بزحلف تمرتات دحر عفت مودات انتايلو فطرت كل فطرو مسرع يزي ريو انت انت صانيرنا تحسب دحر انه بزح صبو كم بزح صبو كوني بزح صبو كوني كله ابوسي نا ادم نهوان انت خدورا ما قمتم تمصفتل نيدا جنتك كايوان عيان كحلو هذي عقمة طيب هجينا حد حط حد لعلك كسابير سي مستنكر يروول سبب كينو إلو عبز بولس كعيان كحلو هما انتي كوا بقوت انتي كت عبب عبل الوقت زود عبل الوقت زود تسي عن كوات عن كوات تمرز بحال مثلاً هجي كم يزخون ما قابط كله خال أملاخ عفتو كله خال أملاخ أبزي قبرو نقرأ تملة تاي مالتي تعرفي خون زخيل أبزي على ما يتحدث السبع كنك زابير أهو أساتي فون كبير إيوه قال لنا قريت ملكوتاوي حيلي ملكوتاوي حيلي زقاب زيو شير زقاب بريو كابوها فيدباك إدالي فيدباك إدالي من هالبات ناتو زغونا حساب اللوس أفتح حسابنا أنت مثلا أنا قل نوه كسرحة كيروا استرايكون أنا أبنت زي أزي حساب زي أنا رسام مستغستين تحزان خلينا مستي عرك تي كيدان تابوت زين تم زالي حسابات اللو أبزي نوعون هون اللي ماستر بلانيت بيت مدرس
زوجة مني جابيه من كسر حقن إلو حجي أبزي بزمن هجرتكم بتصفولي كساب كندي نهيجابير عملنا عبنات قدامن هوانين يدنقون يرن إجزابير سكمي عبي مخون ما نسون أنت يقولون يرن يقرمون يرن أفتزعوا إذا أم كأهم كوي نهيت مركب جز فيديو أسرع عادي قلنا قد نيجي مو أنا مجمل تاجي خون كلش ساتهم كأو خو نابي مزخدو سلازي كأو قرن يقرن مهار نزيسي برديت كتزوزو ألكا زبل ما لقدي محلال فلو آمين لك نزي آمين كتقول له لك كايو عملك بدم بين خفلت وهو أساتي فو هتم ستاف مرفوض بزازو مرفوض أنتي ربي سألك بزقة تمرحان تزقة كستما قروها زقة لطفا يكون تايل كيرو أغا كونتريبيت كقوري ناتيو زبلو نجرة دلو ناتيو أبزبلو لو خاني إجزابير زي كندي عبيو كندي مستنكر زي فتيغة رديغة لبغات بوام لغي زبلو لو كنتات كفتروني إجزابير زوم سنة بلا مالي سلزي إتي تزاز قبرن عايت قبرن هيكون كن كان داي نودي هوسي قدم نيش تاي كله نخلو زغنا نقر كسر خدال لي خلوه يساتفونير حجي كلا نقر حتى معالتي مارتيلو مسمار قال كله صار غزي له نيشتي دحار كتشن نور اني زي اب زخونا ابي كمبيوتر سر نيرس زي كمبيوتر سي تبلاش الله مسول قوس تبلاش الهني هذا مارتي مارتيلو مارتيلو مستحي زمتي بابا ابي تبلاش ابي تبلاش الهني شو تبلاش انا زودي زي اغن مارتيلو مارتيلو يكون تسرح بزي تسرح اه تاي ما دي بابا يعني ما زي اتسرح له مثل ما رايو كم زي كم زي ساعتي فوا ما يعني اخا فلازي جابير سي كم وغيرنا انا كو خلاي نودي كن هو زي كم زي اكبر على كم زي اسرح يا يبلو زياده بزح نغرات قاوز محارو نغراتون ان كل لاي سلسلو ناي مستمر ناي مغاب انت مي سيجل ايفريثينغ او يا اتو ما تمدحن بملؤ خا بجابير كن اب تمدحن كان نغنسات نفسي جابير عتي منالو حناس كم ز ايدل صراح زفتحه الى خنبلو عينت سبع غنا ز ايدلنس نوروتي صراح مفتاح زبحال ابنا اجابير اجندا يلا تبطي غير نغير كنا تا ايدن بوتا زمرص مني جابير تا ايدن نتا خلت سفرا صراح مني جابير نعدام ان هيوان كبا زتو مني جابير غن صراح زفتو حسابات كخون زي ايدل كخون ديو أكون تايل عن كعيونك صراحة. أبزغت مدحان بملؤون يا جزاب خير أملاك. تامر كات بملؤ زمت أتنا مدحان بلانز جبر خلوك جزاب خير أملاك. كنا أبو نسخاتكم كأبارت لكم كده لكم تأسس. نمدحاني خات إزاز. بأمنة زخونة مإزاز من تارك مت عيب لأن وانجيل كوزقوا. حجيت عم إزاز تبغى حد نجر زي بقول لك خرست الناس خرست الناس أكونتين. نحنا خان نمدحنا. نهبو مرسي زي ريسبونس انت عين حلنا جبرا مرسي جبرا مرسيس انت يا نزيابير املاك مئساس يا مئساس نمدحن فرد امبر نغندحن نقبرو نقر ايكونن زي حجي كل جزي زتة تحازة نقري نحادة سانتيم كرت قطعتي نخلو لن نخلينا مدحنن مئساس مدحنن مئساس مدحا مئزاز بمطعم بمطعم بمرعي بمطعم بمرعي حجكو اغزابير كل يرو تحوكيسو غيروا نحنا خاني نمدحان كن ازاز اغزابير اولا كن ازاز مو خا تحوكيسنا نخن دحنا يكوننا نخن غزو يكوننا نخن غزو منس مدحان نخن غزسي زغبر غنزبو ني بلنا صدقو ني بلنا كن سلاز دحنا سلاز غبر لنا نغير كله زيابير املاخ ندحلو مات اما اعرف شو عاد انت اعرف شو عاد تخلنا تخلنا اون ريو انتايو بزعباتي تي تفصامه كما تخلين اندري اقدمو دحر شو عاد تمعلتي تي ما هي كما تي بلولو تو بلو تا ما عاد زيابير املاخ عاتيوا كن قديم كخاني بب وغناوتوم كتهدا غير كا توم شو عتت بل بزوح كزيت دجاجم ببوغاناتو انسسات بل يدجاجم
زيت رايك اخي كون ددحريو اب تي زغرم نغير اب عسرت حدا خاني عبيت معمو عيني ما تقد مساخوت سماي دما تخفت اربع معاتن اربع ليتن كاني ام مدري زنمه يزولنا تي زنبره اب زفرت معرف حدا تي مايات نخلت تخف الكولين زي غير الحمد لله أبز فترة مرافق شو عتقن تي نايز فترة مرافق حدا كفار سكولين هنري بتحتي بالعلي ما يات كلامتيو قرفو تزرلوس إلي رأيو كندي ناي زسم بت كاتاستروفيك مخانو مالتي سلزي كابز تعينا نمهار مستي نايز فترة مستي زفترة حدا مستي ناي زيابي هالعمل خط قدم نايت أنت تورجينال زخونة حسابو ناي فترة تاريخن أبزن زرّا خبرلون إن دعنا خاني زفر لاليرلون نقدر نتاين رئي نتاين كإنا خابوها المهر نخيل زبل ترى أنا بتعمل تبغي تحط قلت يا حكي سلازيم بعر بتي أتا معرف شو عدت فوق العصر تحدى كعبة تبغي سنة حسب إن هبل لازلنا نتاين تبل الله تحط لنا الحرام بيبنيا بتعمل تتي أدم بتعمل تتي نابتي عبيتي نايتي عبيتي مع عمق عين ماي تقد مساخوتي سماي لما تغفت إلنا الأو بار أبزين زي التيو ولده معناته شو إذا نبرا حجز اللون قشة زخونا نقراتي نحن رئيز لنا أفتي وانوم بتحتي معناته برز سلام زول التحسب مايسي بتحتي بلا علي أي نبرا ولا نو كم أخبلهم كله قال خبت زلا جزء إذا نبرا حساب سينيرو تايو عجاو ولون يرم كم زي كون نقرس كون يبلنا له يلوم عجوجاو كون تحت حسابي مسيلوهم نيرو زي عبز تولد زلنا انترعنا يدما ماي سي كام مريت قديتو سي زبان مريت كتقلل زي خاقا ريناين فلتينا كنتي عبز فترة زنبارة كنتات حج كم تبلاشو ان ريال لنا هتي قرمن دينكن مستنكرن كون تفتيرو زلو نغرات كله يجي كمتي نولو زت هذا حسابات بلا بز فتره ما عرف شو عته كلتا 3 4 10 تقريشو زلو حسابات بز فتره كلتا حدا 3 زت حزوم حسابات الله مزي كنبلو صنحنا زلنا نغرات جابر سيتا سلام انت طشتا زلا نطبي اغزابير حساب كندي عبي ابز خطر يختخلي بحنسب نقرات قير زخ الأملاه مخانو عب كل التيوم عفتاز الله مدرن جغاء عبتهم سبات لب سباتن كترفه مالتي زابير اسمه مخانو عريوهم عسن بيدو أزعوهم عالو تمرتهيبو على بيمو مهروهم كم زرلو عانتوين بزعاو حج تمسع حساباتن يعني. كل كفو ايكون تزمسع كل كفو بسر كفاعتهم زمسع كفاعت كل كفو اين برنا مودة كاب زابير أملاه كمتسو خلص كم حما أنا برا، حنت تأصل زخ آخرني نقدر ما قد الناسا داويت سي أمن تودق تبل حتى مسمز أو زبالة له، بزي تأمين دو سيف دو عرق دو قلم ليلو، بزخاء أبسم مدار أريه كوينات، دهار نتايلو من ليشو ها إله حاسيبو كاب أبزسي أب أب أبسب كود أب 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 أخا كود حجميل أب أخا كل مغزعات كويجن أبا خا كود عشانني كم زبالة مو جابير ماليسو سيرح رحمنا تبلت أصل لا ماليسو كم زرح ره جن كعز كبره كله نسنا يتسو كل كفؤ سي كفؤ يكون كبا أملا حزم هتسا جن كفؤ زم السر كبا أملا سنا ينقر كا يمتس نقدر ما قدنا هذا حساب قبل الله جابير دمان إنه خبره في معرف شو عتم على تيو جابير فقر حرك جابير دمان إنه خبره أبزا ولوروزي أبكرني ساري كار رخيبة كا يمو مس بزلا بيت كان مركبته دحري شو عدت معلتي أنا عم مدري أربعة معلتين أربعة ليتين كزنبية نتيجة مركو وكله هي أو دم ما كاب زبان مدري خد مسوسو يمو كاب كله نتصون سسا شو عدت تبعتين أنستاين أب كاب كله زي نتصون سسا خاك كلتة تبعتين أنستاين كاب عواف سماي دم ما أنتي قبل عل كله مدري زر إيه خون بهوات كترفوش شو عدت تبعتين أنستاين مسخوسد
نو دما خمت اغزابيهر زازو كله كبر نو دما اتي ماي اهي امدري كخون كله ودش ودش دشتم يتا عمت كوينو نبره نوهن دكون سويتون اتي انستي دكون كا مسو بزعبا ماي اهي نا مركب اتو كاب نصون سسان كاب زين نصون سسان كاب عواف كاب مدري لمم كاب زبل كلن كمت املاح نو زازو ككلت تبعتين انستين ناب نوه نا مركب اتو كونا خا مدري اتن شو عت معلتي ماي اهي ام مدري كونا خا دحر اتن شو عت معلتي ماي اهي ام مدري خونه حكي شو عت معلتي نرى مز فتره معرف حدا زولو تناي فتره تاريخ نرى ايو ان فاكت اتي ماي اهي كو مدفع تراكي كونسي مدحانونا نو مش حكي يس مدحانا نو سوينا هم بتصنعنا كود حاله متفعت راح يكونن مدحان كامتيو مدحان كامتيو كفوس كفوت راح يكونن هو تما هي مدحان متي هدي دحر شو حتى معلتي تما هي خجمري اتن باب وكان انسس رايم او كلك خمتنا فتره ابز فتره معرف حاله زولو تنا انسا فتره ترا غير بمو لحته اندغنا ابز فتره معرف شعاتين انري اندغنا خم حدش انت خالد طفيوسي انت ايز مت زولو مارتي حدش فتره حدش هيواتي زمتصل اذا تراك يكون اتنا يمجمريا زنبر خا خطفو خلونري اتنا يمجمريا نغير زطف زولو بمتايو تحيلا اتنا فطره اوردر سرعه مايات بلعنم تحت زنبر السو فريسو ام بار ماي اهي زمتصل مارتي لك خما ها ابي سياس ابي امدكت كيرلا نخو سامن ده تزاربكا انا ذات اخصي يوصن يا سياس معرف سوسان حمش تنفر 10 شعت انت اعتبر انه انا حديث سماين حديث مدرن كفطر يمو اتناي قدم ايك ذكرن ابلبون ايك حسبني اتناي قدم ايك ذكرن حكيت زنبرت صبو فطرت بحاطيات مغنا طفيوس است زنبر اوردر زنبر سرعت كله تبارشوس انت كن حديث نجر كمص خلو ينا بما اهي كوم انت كن حديث فطرت اغزابير املاح فطر حديث سرعت فطر كله حدش تصفح بونكولين عم تصات كريستوسونكم يخون عم وداتاونكم يخون حوده كوننا مش بيتر حو ماشي كو يخون نكر كبول عنا حدش سماين حدش مدرني يخون غابير املاح كفطر حدش قدري غابير املاح كم تصعنا مالتي اسكو ذا فتره معرف شمون تفر حدا نخيدك انت اعتبر سلاميت تنبلنا درس وسلامي ذا فتره معرف شمون تفر حدا املاح كان نوح نتم مسو ام مركب زنبرو كلهم اراويتن كله انسسان ذكرت صح ذكرت بالقال انت كي تركم تبكي ذكر ما نسيت كنت لمد تقرينانا راسي وزنبرو ذكر كله كوم عينت ترقم دلو هنا تسمعك كن اغزابير بحق راسي اون يرودي اغزابير سي نوح ايرسو انيرو انت هيدا زي اس انت ب كاب ذكرسي نمتاي تقرب كوينس معنا انا ايرسعن لنفس ايرسعن مكات كيدان مسوز نبروس ايرسعن كل ما درخ طف كلاس نوهن نسدرون كن اغزابير تاتيلو نيرو كيدان اتيلو نيرو كم زدحنو سلازي تي كيدانوس كم زصنعو اغزابير يزرينا مالتيو ادزا طقس خان تريناسي ابلع لي ازلو معرف ترينا بزعبا ماي اهي الزهره بزعبا انت كم زقاطمه كله كله فطرات كم زموته ام درز نبره كله كم زعنا ويدرينا امونغو خا زي طقستي والو ذكر يلو امونغو تي واحد اقداسنا تيريكا مالتي شو ملس خا اندغنا ورقي تاقصل كل خان تعتبل املاح دما ام مدري نفاس انفسه انت مايكا غودل غودل دحرتا ذكره تبلك عليه هو حجز تيريكا نوسي كوتو كم زدلي يريكا مالت نت مايسي كم زقارو صيريكا مالت حجي انت يبلنا خا اندغنا قصليناون اب شومنت فقد خلت ترينا خا نايت مع عمو عين مايات مساخوت سماين تعب سايبلنا حجي دغنا اغزابير سي مليس هو نيرومش دغنا خا كم حدش كا نت مايكا اكو بخلو خسبسو بخلو خاندري مالت سربون كاب سماي صحايه اتي ماي دما كامدري ان انا تملسه كدي بلانا سلازي ننو حب ذكر لو اغزابير وي كان نتي كيدانو كصنعو ابز دليل وانت كبر كولندري نتي كل نغر كم زودو
ማይስ እንደገና እንዳጓደለ ኸይድ ኮሎ ኢና ንድሪ ማለት እዩ አብዚ ኸዓ ናይ ኖህ ካ ንድሪ ኖህ ካ እንታይ ክብር ኮሎ ኢና ንድሪ ኣብቲ መጀመርያ ኳህ ክሰድድ ከሎ ንሪኢ ኳህ ክሰዲዱ እቲ ማይስ ተወዲኡ ዶ ኢሉ ቸክ ንክገብር ከም ዝለኣኸ ንርኢ ማለት እዩ እንደገና ከዓ ሽዑ ነቲ ኳህ ምስ ረኣዮ ይንቀሳቀስ ነይሩ ሕጂ ነቲ ማይ ከም ዘይተወድአ ምስ ኣረጋገፀ እንደገና ፀኒሑ ከዓኒ ርግቢት ክሰድድ ከሎ ንርኢ ማለት እዩ ሽዑ ከዓኒ እታ ርግቢት ከዓ መዕለብ ምስኣነት ከዓ እንታይ ክትገብር ከላ ንርኢ እንደገና ተመሊሳ ክትመፅእ ከላ ንርኢ እንደገና እውን ሸውዓተ መዓልቲ ፀኒሑ ከዓ ይብለና ነታ ርግቢት መሊሱ ከም ዝሰደዳ እሞ ንስኻ ቆፅሊ ሒዛ ከም ዝመፀት የርእየና ፀኒሑ ከዓ ፅቡቅ ገይሩ ንምርግጋፅ ከዓ እንደገና ነታ ርግቢት ከም ዝለኣኻ ሞ እታ ርግቢት ብኡ ገይራ ስለዝጠፍአት መዕለብ ረኪባ ኢሉ ኖ እቲ ማይ ከም ዝተወደአ ከም ዝፈለጠ ንሪኦ ማለት እዩ ሕጂ ናይ ኖህ ከዓ ኣብዚ ከዓ ተርኡ ናይ ኖህ ከዓ እንታይ የርእየና ኖህሲ ካብ ፍቓድ ኣምላኽ ኣይወፀን ኣረጋጊፅሎ ምሽ እቲ ማይ ከም ዝተወደአ ሲ ፈሊጡሎ ግን ፍቓድ እግዚኣብሔር ከም ዝተፀበየ ንርኢ ካብታ ውፃእ እግዚኣብሔር እቶ ኢልዎ ምሽ ክሳብ እግዚኣብሔር ውፃእ ኢሉ ዝእዝዞ ከዓኒ ኖ ኣብኣ ክፅበ ብዓቕሊ ክፅበ ከምዝነበረ የርእየና ሕጂ ኣብዚ ከዓ ናይ ኖህ ተኣማንነት ካ የርእካ ማለት እዩ ናይ እግዚኣብሔር ተኣማንነት የርእካ ናይ ኖህ ከዓ ተኣማንነት ካ የርእካ ማለት እዩ ሕጂ እዚ ነገር እዚ ኢና ካብ ኖህ ንምሃር እግዚኣብሔር ከዓ ማዕርክ እንደይ እሙን ኣምላኽ ምዃኑ ከዓ እቲ ዝበለና ቓልሲ ዝገድፍ ኣምላኽ ከም ዘይኮነ ዝርስዕ ኣምላኽ ከም ዘይኮነ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ስንሕና ምንም ኣይኮና ምሽ ምስቲ ዝፈጠሮ ምስቲ ዘሎ ፍጥረታት ክትርኢ ከለካ ምስቲ ዘሎ ዓለማት ክትርኢ ከለካ ሲ ሰብሲ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ሲ እንታይ እዩ ግን እግዚኣብሔር ሲ ማዕርክ እንደይ ኣኽቢሩ ከም ዝርእየና ማዕርክ እንደይ ነቲ ዝበሎ ቓል ንዓና ዝተዛረበና ቓልሲ ኣፅኒዑ ከም ዝሕዞ ይርእየና ስለዚ እግዚኣብሔር ሲ እሙን እዩ ዝበለና ነገር ከዓ ዝጠልም ኣምላኽ ወይ ከዓኒ ረሲዑ ወይ ሸለል ዝብል ኣምላኽ ከም ዘይኮነ ኢና ካብዚ ንምሃር ማለት እዩ ሳሚ ናይ መወዳእታ ሕቶ ፅሙቅ ኣቢልካ ክተቕርበልና ንምንታይ ዳይሬክተርና ሰዓት ኣኺራ ሰዓት ኣኺራ ሰዓት ኣኺራ ብለና ኣሎ ብዛዕባ ኪዳ ማለት ኣብ 6-18 እንታይ ዝብል ምሳኻ ግና ኪዳነይ ከቐውሜ ንስኻ ምሳኻ ድማ ደቅኻን ሰበይትኻን ኣንስቲ ደቅኻን ናብ መርከብ ክትኣቱ ኢኻ እግዚኣብሄር ኣምላኽ እታ ምስ ኖህ ዝኣተዋ ኺዳ ሓሊ እዩ ኣርሒዎ እዩ ሻምናይ ምዕራፍ 8 ፍቅዲ 20 ኖህ ድማ ንእግዚኣብሄር መሰውኡ ሰርሐ ካብ ንፁህ እንስሳ ዘበለን ካብ ኩለ ንፁሓት ዓዋፍን ወሲዱ ከዓኒ ዝሕርር መስዋዕቲ ኣብ መሰዊ ኣዕረገ እግዚኣብሄር ድማ እዚ ጥዑም መኣዛ ኣጭነወ እግዚኣብሄር ከዓ ብልቡ ሕሊና ልቢ ሰብ ካብ ንእስነቱ ጀሚሩ ክፉ እዩ እሞ ድሕሪ ደጊም ብሰሪ ሰብ ንምድሪ መሊሰ ኣይረግምን ድሕሪ ደጊምሲ ከምቲ ዝገበርክዎ ህያው ንዘበለ ኩሉ መሊሰ ኣይክወቅዕን እየ ምድሪ ክሳዕ ዘላ ዘርእን ዓፂድን ዛሕልን ዋዕን ሓጋይን ክረምትን መዓልትን ለይትን ኣይቋርፅን ይበለ ኣምላኽ ከዓ ንኖኽ ፍቅሪ ምዕራፍ 9 ፍቅሪ ሓደ ኣምላኽ ከዓ ንኖኽ ንደቁ ንባርኾም በሎም ድማ ፍረዩን ተባዝሑን ንምድሪ ከዓኒ ብልእዋ ማለት እግዚኣብሔር ኣምላኽ ንኪዳን ኣትዩ ምስ ኖኽ እታ ኺዳኑ ሓልዩ ከዓኒ ኣዳእምን ኖኽ ወፂኡ ኖኽ ካብ ድሒኑ ማለት እዩ መስዋዕቲ ቅሪቡ እንደገና ከዓ እግዚኣብሄር ኣምላኽ ምስ ንሆ እንደገና ቃል ኪዳን ኣትዩ ምልክት ከዓ ክትከውን ቀስተ ደመና ገይሩ እዚ እንታይ የምህረና ምስቲ ናይ ትፍጥረት ታሪክ እውን ተሓሒዝካ ማለት እዩ መቸም እግዚኣብሄር ይመስገን ኣብዚ ሓሳብ እዚ ናይ እግዚኣብሄር ኣምላኽ ምሕረት ንሰብ ምፍታው ብደንቢ እነስተውዕል ንምሃረሉን እዩ ከምዚ ሰላም ኢኖ ክትብለ ፅንሐት እግዚኣብሄር እቶ ኢልዎ ኣብ መርከብ እቶ ኢልዎ እሱ እዩ መጀመርያ እቶ ኢልዎ ድሓር ኣብታ መርከብ ከዓ ፀኒሑ ካብታ መርከብ ዝወፀላ ግዜ ፍፃሐ ከዓ እግዚኣብሄር ውፃ ኢልዎ ዘክረ ትብል ቃል ኣምፂና ኣለና መቸም ሕጂ ኖህ ኣብዚኣ ኣብ መንጎ እቶን ውፃእን ናቱ ግዜ እየ ነይራ ናቱ ግዜ እየ ነይራ ስለዚ እግዚኣብሄር ድማ ካብ ኣብ መንጎ ዛእተውን ውፃእን ዘላ ግዜ ንኖህ ኣዝዩ ፈትይዎሉ ምክንያቱ ኖህ ምርጫ ነይርዎ ካብታ መርከብ ናይ ምውፃእ ነታ መርከብ ናብ ካልእ ኣንፈት ናይ ምእላይ ኣብኡን ዘለዉ ዘእቶም ኣብ ትሕዝኡን ዘለዉ ኩሎም ኣቤዙ ናይ ምግባር ብዙሕ ነገራት መቸም ነይሩ ግን ኖህ ስትል ብተኣማንነት እዩ ከም ፍቓድ እግዚኣብሄር ኣምላኽ ከም ዝኸደ ኣሚንዎ ኣሎ ንሓድሽ ተስፋ እግዚኣብሄር ይመርሖ ከም ዘለዎ ኣንተይ ትጠቕሶ ነርካ
زي نائمة مركبنا أنت خونت ويكا مدح نائمة حنا ملكتنا يسوع كرسوس توكلت إلنا هون رينا هلنا إذا كله كخون كله نوح عمود أتاب زي نزي نزي ما دم تات تمت أنا نقرأ تايو إجزاب هير ذكر قبل كله إلى أن تتأصل نيرا نقول له نقرأ استخاخيل نوح بقى جي وان مغزالت تسفايو مغزالت كينو اتي ناي مغزالت اوان اتي حسوم اوان حالي فوسي هجي مغزالتي انا حسب كلهم حسب ايو نيرو دحار نوه زقبرا نقرات دستبل وطسم سبلا كابو زقبرا نقرات انتاي نوه ستيل مس اكزابير كام زنبر يرئينا تايرو مسواتي كيرو اكزابير كان اتي تعوم مسواتي مسواتهم كان تاي قبريلو اواج انا ويل سلو تحقق سمعة تجزي بوز محلل في ملأ اختر له عملاقسي بهود بمئزاز نه باهلون هجي كدان هادك أنا ما كنت إيه كونترات دمايو عب كونترات نفسه كفزل له وعل كمزل له وغل وعل كيرو ناي ناي شو كونترات وعلات له هجي تحرد جميل جاب هيرسي ملي تصقع اريو نسب خمس عينك مقدي كنت هاي قبل كيطفو ولا انت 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 قبره انت علو انت بدلهو ان فاكت اغزابير كات تعفى في نغرتنا على ملي سواي صراحه ودي هيج عملك كاي يفلت من هالبات اغزابير سي كمتي كاب غزي نو هوصاي كم زي تخيد يفلت سام نغل اوانات اسو مس بصحقا انت تصنع تقسنا زمصانه حساب تمصيا كمتي بزمن نو زخونه بمصات ود سبكا كبو خوني ابا غان تاع غبري اغزابير ابزي خا بوست كبل كما زخونه كما يا خوينا اب غزي نو كوي خوين سب لبو زحلن ورت كفو خمس خونه راي اغزابير دايرو انترفير كيرو افت مود اتا خا مود اتا خوم خوين كن اغزابير يمسكن كيدانو زي لوط زذكر املاخينا نملا ويتا باركا مالت تنا يمجمريا غنا اغزابير املاخ فطرت بحات يتبلاش أبزفتنا معرفة سرست ما يدري دهري معرفة شو دشته تحديات نعكر دمتي ما نسيو زي أبشر أم لخ رأي بلنا وخاب تعمي تتعسق وهاي بلنا رحلة زنبرة فترة عندنا خم بحدش كجمر دهري ما نسيو ما أهي أمتي ما نسيو أما أهي ما نسيو تزنبرة ناي فترة أوردر سرعة تبلاش ما نسيو سماه تقريدو بتخوانة بملو أتنا فترة كل تبلاشو يود زبل خلوت أفيو أنت كنا خم بحدش حدش فترة فتير ماتي كاب كلهم إنساتات نبتاع مركب عتو غير ماتي خلده شو عتنا جبر ماتي عدا بنوه كأني أنت كنا حدش نقدر نعمل جمار حساب كينو عدا من وانن مجمرة ترى مجمرة معلتهم أنت يعني إحنا ناب عرفتي معناته حاجه ناب تاع شرعيت معلتي معناته ناب تاع شرعيت معلتي ناب تاع عرفت اتيوم كاع نجابر املخ املخو مسناينو زلا فرالانتا نوخ مسواتي يجيرو نمتاي ناك دنتي مسواتي خغبر سؤيل كام عملو خير كم ناي ايدن معناته ده حرايك اني اتا مع شرعيت معلتي ملكت ناي كلو فطره كم زخونت نجابر املخ ملكت عرفلان قديسوان معناته أبزخ عني ملكتنا يتحدش كيدان مسدك سبات زجبر وجزابين أملاخ كتكون كعني تأستدمنا غير ماتي ده حرايك عني نجزابين أملاخ نقدام النهوان بروخ بزحو تبازحو نمدرخ أنتي ملوا خمس ولا قدام نجزابين كعني نجنا نلهم تيلو كم باريخو نتوم الساعتين كم فتيرو حدش سرعة الحدش أرتر غير ماتي إذا عني أمود أتها ويتعلم حين أذكر صوص نحاسب الحوار كم تسوخ له حتى أذكر تفوخ له سيد عن بسم الله أخذوا خان أبتسترى لهم ده نحاول مس أتو عندك أنا حدش سماين حدش مدرن كنرينا سلام حفتك آمين جابير مسكين زي يوم بعر تناينهن تناي مس أذكر صوص رحمة الله ماتيو كبراتن كبران تخاتلتي مدى بنا بهتزنا برنا مزنعتي كمستواركم تسفا قبر أبزمت زلو سومن كاتي حمشاي تمرتي حيزنا لكم تنكرمينا زفتت معرف عسر تحدى أتنعكم كتصن حناون قديمنا عن الله بوكم كساعد مز زلو سومن تسقع ملاخ مسكولاتنا يخون ويتاي باركم
ሆፕ ቻናል ኢትዮጵያ ترجمة نانسي قنقر.
Hope Channel Ethiopia.